maqaa abbaa kan ilmaa kan hafuura qulqulluu waaqa tokkoon ni amanna. Ameen. Ati yaa daa'ima nanaa raajii jiraataa jedhamta. Waaqayyoon kan jaalattan, waaqayyoo isiniin kan jaalatu, hordoftoonni chaanaalii keenyaa hundumti keessan lafaa fi bakka jirtanitti akkam jirtu, akkam yoo nageessanii, akkamiin turtanii, gooftaan keenya guyyaa har'aan kan nu ga'e akka badii fi balleessaa keenyaa osoo hin laaliin, yeroo qabnu irratti sa'a kana dabalee guyyaa har'aan kan nu ga'e galannii fi ulfinni isaaf haa ta'u. Akka fedhaa fi jaalala Waaqayyootti wangeela qulqullicha Luqaas boqonnaa 1:16 gubbaa irratti yaa daa'ima nanaa ati jiraataa raajii jedhamta jecha kana kan dubbate qulqullicha Luqaasidha. Kan inni dubbatameefis qulqullicha Yohaannis cuuphaadhaaf jecha. Waggaa waggaatiin kan kabajamu waxabajjiin soddomni guyyaa dhalachuu qulqullicha Yohaannis cuuphaatiin wal qabatee manni kiristaanaa keenya ayyaana kana ni kabajji jechaadha. Bara mootii Yihudaa, bara Heroodis, kutaa Abiyaa irraa kan ta'e Zakkaariyaas kan jedhamu luba mana kiristaanaa amanamummaatiin, qajeelamummaatiin hojii mana kiristaanaa tajaajilaa kan ture, tajaajilaa mana qulqullummaa kan ture, haati warraa isaa immoo Elsaabeet lammii Aaroon kan taate turtee jedha. Inni kutaa Abiyaa irraati, isheen immoo lammii Aaroon keessaa kan filatamte. Zakkaariyaasii fi Elsaabeet seenaa isaanii nutti hima jechaadha. Seera Waaqayyoo eeguu fi eegsisuudhaan badii yakka tokko illee kan ofirraa hin qabne, wanti hamaan isaan irratti kan hin argamne Waaqayyo fuulduratti qulqulloota turanii jedha. Haa ta'u malee Elsaabeet garuu maseena dhabduu daa'ima kan hin qabne taatee hanga sadarkaa dullummaatti jiraachaa kan turtedha jedha. Mana Waaqayyoo tajaajilu, hojii Waaqayyoo hojjetu, garuu daa'ima hin qabanii, ijoollee hin qabanii jedha. Qulqullichi Yohaannis cuuphaan dhaloonni isaa fi guddinni isaa kanatti aansee qulqulluu Luqaas wangeela isaa irratti boqonnaa 1 irratti bara Yihudaa mootii Heroodis Abiyaa irraati kan ta'e, kutaan Abiyaa irraati kan ta'e dabareen tajaajilaa ka'eenii qulqullichi Zakkaariyaas kan jedhamu lubicha turee jedha. Haati warraa isaa Elsaabeet lammi Aaroon irraati kan turte, lachan isaaniiyyuu ajaja gooftaa, seera gooftaa eeguu fi eegsisuudhaan badiif yakka tokko malee Waaqayyo fuulduratti qulqulluu turani, qulqulloota turanii. Haa ta'u malee garuu Elsaabeet daa'ima hin qabdu jedha. Wanti akkasii kun nama mudachuu danda'a. Jireenya keenya keessatti wanti akkasii nu mudachuu danda'a. Otoo isa tajaajillu hir'ina qabaachuu danda'a. Hir'ina keenya immoo guutuu kan danda'u Waaqayyoodha. Luqaas boqonnaa 1:5-7 ilaaluun barbaachisaa ta'a. Itti aanee dabareen Abiyaa 1 macaafa oduu abboolii boqonnaa 23:24 irratti mootichi Israa'el Daawit dulloomee mootummaa isaa ilma isaa Salomoonitti yeroo kennetti kan turan luboonni luwwootaa kan ta'an ijoolleen Aaroon lakkaa'ee dabareedhaan tajaajilaatiif isaaniin qaqqabsiisaa ture. Tajaajilaan isaan qaqqabsiisaa ture. Keessumaa bara sana kuduraa keessatti
تجاجلا من كريستانات أني كان تجاجلا لمي أرو نراتي كان لتنين ألت أنغو لبما كان تجاجلا لبما كان تجاجلو كان دندان انجران تريجر قل قل لتي زكارياس قل قل لتي نيل سابت داي مكة ساني كن نفمنا واقع يو تجاجلا نجو واقع يو تنغاف الفرن أبو دندين ركتشو دندين تجاجلا كين يغرو أدام كتون كم كالنا كين يدام كتو هن كمنو جيتشار وجاتو كوزكارياس دبرين تجاجلا إسكا كبه منقول كل ما كيسة تتو تجاجلا جرو بربا يناف غافي هبو تا اي كنتوري وائن دائما أبو إساني كرا إرغما واقع يو زكارياس انسو راتين كالنا كين أغا أميرا هاتي كي هاتي وراكي إل سابت لائماني ديسي مقايسا يوهانسي جتا إساتينيس غمچو ني أرغتا هدوساني دنو إساني ألچو إساتي مو ني غمدو واقع يو فول درتيس قل قل لو تنيتا وجتشو لوكاس تو قل سجد رت إرغمان واقع يو تيني إغاس الرت ياندوكون شندو لومتا ندو لومي ويتسان وقتسان دائمتي أرغتان تريوان تريدا كميتا ودندا يتشوران يهدو بوسو ايغالي نتيانو وان الكولي تاي وان تجي كان تاي كان نما وچيز مدد اندوكو كومو فاكيسات نازراوي جتشون عدد كان باي كرسوسي فدد عدد تاي واقع يون تجاجلو داف عدد كان باي للاكوف ساسير للاكوفة بقون ناجا توكو انغافرويت نازراوي عدد كان باي وان نما وچيز هنوكو وقوني سمو نوركان جي لكو مكاي إرغمان واقع يو هذا سومسونيت همي شينيس سومسونيت اندسي أكتورت أسراتي وبن اند مران غرا هذا ساكي ستوجر أفور كل كلو ستقوتا دنو إساني غرا واقع إسانيت إسان ديبسا جدي واندوب بتيب اند مران أفور إلياسي في إيرسا هم نساتين فولدرا غوفتاني ديما يك ملي بالليسا ملي قل كل ماتين إسا قلت إفتا إسا تجاجل عجراتا واقع يفون رتمو قل كل تطرن لو بيجي زكارياسي في إير سابت من واقع يود ديبيا واقع يود انكار اتشا تراني روجة هاتاو ملي قرو زكارياس إير سابت إرغا إرغمار را لغا أنكنا يرو لغا أنت إني دولو ميرا أني دولو ميرا حاتي ورقو دولو مديت أبا ورقو دولو ميرا ويتلي دو كينيا ويرون دو مسا كينيا در بيرا أكمي تا أوقابا دنداز يتشوران يادا إسانيت يادا نبوسن يوترو يو حكا يون كندرسو هنجرو يمباقو بقودنا سري تقرد هنترو دندا يوتر واقع يوم وانت سدور سويندن انجرو جيتشا من واقع يوم كيسة تناقا باتي اوتو اولا جرو دبارين اولو من واقع يوم غافة سكو ارقا من واقع يوم غافة تيم اقا بيتي تاجر ايو ارقا ما واقع يوم ليتين مرمي دوباتي سنام بودا كنتاون ديركام اما كنتاون تغرق هنگاو تنجرامي نموني تجاجل كلن ناتيف سرنا كداني وكيني مو كان نارا من أقول كل ما ديمان زكارياس بعينو إبس أفنون نونغا تيسا إما ركوا كين جكيسا كيسا نماريسا جدي غافسا نيكا نوبا تشوني دي أكن نوارجي هو بتن واقع يو غزيا كبا إل سابي تلو فوفتة وقتين دوم سيشي غه يوهانسين ديسيت لمي ونساني غوفتان إلسابيتي في أرجوما أكشت أفراوات الأغاني غمداني جدا جرينيا كينيا فكر نبرباتش هندو ما يو كان النار أنواغ كينيا راتي غافن نقول كل ما نرغتشون وامبرباتش ساتايد واقع يوراس نيفودنا لبتش زكارياسي في إلسابيت واقع يون كبجو سانيتين إب سوغا دائما إب فما كان أرغتاني تجرو أسكي ست شكين
صدا مبرباتي سو واقعيون كان دوباتي كان اندغاني كان كانتان كان نمان اوواني واقع اما نما تاوسا بيكم برباتي سا دولو ماكيس دائما دولو ماكيس غمتشو اگا يوهانس جتشون غمتشو جتشون غمتشو دولو ماكيس ارغم فرين اوبسا حد اوفتور افرين اشي غرومي اوفتور واقع يوتو ري اكما ابراهامي فسارا اكما حانا إلسابيتي زكارياسيس وطبجي قياسو الدوما قل كل شيء يواني سينانسا بلادا سينانسا ربنا فيتو اندنين قياكنا غمتشو كانتاي يوهانيس قيات الاتي من كريستانا كينيا يارن نول قلوتا برا هنگ برات نيجراتا كانت وبموتا غرو نيبدا جيتشو دان وطبجين سو الدومني قيات الاتشو يوهانيس دنو إسا نيغرا غوفتا سات ساندي بيسا للباتي دا الدنيا كان للبا كان توري زكارياسي في إلسابيت رالتي لوبا كانتا إغر قلتش زكارياس المسايو هانيشين كانت تي أرغاتي واقع يوتين كمودة مي غجيا واقع يوتين أبدي قلتاني تي أرغتن وطبجين صدومني سينا يوانيس بلا راكما سنتي مي دقيقة تمراسة كانا دوباني إلالي فتو هندندي يو باي باي هردو لواي قل قل لچا يوانيس جيتشار سينا قل قل لچا يوانيس دقيقة مراسة تن دوباني كان في نتوهن تاين وانتي قو كانا غرو إلالون درقما وانتي دا قل قل لچا يوانيس وطبجي غيا صدوم الاتي راجع إبسا واداني سانور رحابلو وقا وقا تنو أقبسيسو وطبجي قويا صدوما قويا قلتشي يوهانيس شوبان حادسا إلسابيت أبايسا زكاريا سراتي قويا إتنالاتي جيشادا دنيا كان برسيسو تجاجلو ناف هنگر أمات أمنامي آنغول بما أباساتي أولتا بيجلا فاكنا تجاجلو في قويا إتن أمنامي كرسوسي فدبا إتنالاتي تأوسا من كريستانا نوبرسيستي كان نوبرسيستي واقع بولي كينجاب غلن نياتو نواتو.